أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي وهب لي على الكبر على الكبر إسماعيل وإسحاق إن ربي لسميع الدعاء. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. الحمد لله الذي وهب لي على الكبر بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله
تمام تعریفیں اللہ کے لیے ہیں جس نے مجھے بڑھاپے میں بخشا اسماعیل اور اسحاق. إن ربي لسميع الدعاء. بے شک میرا رب دعا سننے والا ہے. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي. اے میرے رب مجھے بنا نماز قائم کرنے والا اور میری اولاد کو بھی. ربنا وتقبل دعاء. اے ہمارے رب میری دعا قبول فرما لے. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. اے ہمارے رب جس دن حساب قائم ہوگا مجھے اور میرے ماں باپ کو اور مومنوں کو بخش دے. بسم الله الرحمن الرحيم. اللہ کے نام سے شروع جو نہایت مہربان رحم والا ہے. قل هو الله أحد تم فرماؤ وہ اللہ ہے وہ ایک ہے. الله الصمد اللہ بے نیاز ہے لم يلد نہ اس کی کوئی اولاد ہے ولم يولد اور نہ وہ کسی سے پیدا ہوا ولم يكن له كفوا أحد. اور نہ اس کے جوڑ کا کوئی. صدق الله